خمقنيكم خملخم نزعلة ساعة لو صحنا أملاك أبوتاتنا قدوس እግዚአብሔር زخبرن زتمسجنن يخون قال እግዚአብሔር أملاكنا حواريا باولوس ناب إبراويان السبات أبزل أخو ملختو معراف 13 قصري شوعته كنر انت لنا خمزي يبل تذكروا مكاننتكمو زمهاروكمو قال እግዚአብሔር قال እግዚአብሔር زمهارخمو أبوتاتخمو حسو قال እግዚአብሔር زمهارخمو ممهرانخمو ذكروا قال እግዚአብሔር زمهارخمو مرحتخمو أخبروا زوي حواريا قدوس باولوس أبونا بمنفس قدوس إنات مرحة زمهارو لتزارو لصحافو لسبخو قال قويتانا أملاخنا مدحانينا إيسوس كريستوسي نمنتاي انتايلنا وإنزتر يأيو سنايا قزومو ومصاهتومو سناي صبايوم سناي سرحهم مسوايتهم كترئيو انتلخم تمثلوا بهايمانوتومو بهايمانوت مسلوهم اسم إيسوس كريستوس وقتو ذات معلم ويوم وكما وقتو اسكال عالم إيسوس كريستوس تمالي زنبرة حزي زلو نعلم أحلفو زنبر يمو نتومو قال إيسوس كريستوس لمهارخم أبوتاتكم حسابوهم ممهرانكم ذكروهم مرحتكم أخبروهم إتامسو كالاء نكيرة تمهرته خالي حدوش تمهرتي انجدا تمهرتي أبيت كريستيان كاب إيسوس كريستوس وصائي إيسوس كريستوس بزمن نبيات بأكالاوي قال النتو بملكوت النتو لفلت أب زمن حواريات دما مئنتي دحنة عالم سب لخونة سقو سب لخونة بقو دما اسكاب زل عالم لغصل نسوت مالي زنبرة حزي زلو نزل عالمو على محلفو زنبر حياو أملاخ يمو انقدا تمرتي حدش تمرتي يتمصو بوتاتخمو لمهارخم قنا حازو بهايمانوت مسالوهم يبل سلازوي زوي نا እግዚአብሔር ቃሉ زوي تمرتو زوي سلازوي نحنا بزعلة ساعة نمنتاينا أوزوي قدوس صرح الدراش تسبسينا للنا انتيلنا قال أملاك لمهارونا كابزابوتا زيا جميرو أب قدوس فريمناطوس أبا سلاما كساتي برهان منفساوي كوليج أستواصو لقبرو أبوتات ممهران مرحتي نمحساب نمذكر بهايمانوت نممسال أب خبابينا أب تقراي بأرثوذكساوي تواهدو بيت كريستيان أستمرون سرعة أستواصو لقبرو وعلتا لوعالو أبوتات مذكر محساب ممسال منتخن خيل بحفشة بهاجر درجة بعالم درجة أب إثيوبيا أب عالم أستواصو نزقبرو قدوسان أبوتاتنا ممهران أبوتاتنا مرحتنا نمحساب نمذكر بزعلة ساعات زوي أوزي تسباسينا لنا مو بحق እግዚአብሔር أملاخنا نيابوتاتنا ጸሎት نيابوتاتنا بركت نيابوتاتنا تمهرتي نيابوتاتنا صنعات مسانا خجبر قدوس فقادو يكون أزوي أب زمن باولوس طرح لتجمر قدمي أولي نبرة كيخونس كاو قدم جميرو زنبرة أب زمن بليين حديثن زنبرة انكاو دما اسكاو حزي لقصله للو نايبية كريستياننا سرعاتيو نايبية كريستياننا تمهرتيو أبوتاتخا محساب مذكر بهيوت السجا نزل لو يخون بهيوت السجا نزل لو زقبا خبري مهاب
بهيوت يخون بتمهرتي نعوم ممثال مصحف قدساوي استمهرو لتوسنوا كما ابنت نرأى انتيلنا مصحف إياسو كم معرف حدا جميرنا كنرئي انتلنا قال أملاخ خمزيبل مقلقل እግዚአብሔር ዝነበረ ሙሴ ናፍቲ ዘለዓለማዊ ቦታ ኸደ ወይም ዓረፈ ድሕሪኡ ክንዲ ሙሴ ኾይኑ ለማሕበረሰብ እስራኤል ምእንቲ ክመርሕ እግዚአብሔር አምላኽና ተንስ ወእዱ ወለዝንቱ ዮርዳኖስ ንኢያሱ እግዚአብሔር ከምዚ ይብሎ ተልዓል ዮርዳኖስ ተሳገር ንህዝብ እስራኤል ድማ ምራሕ ይትበል ኢ ለየማን ወኢ ለጸጋም ንየማንውን የትበል ንጸጋምውን የትበል ረአዩ ቁርአን ሊቃውንት ቤተ ክርስቲያን አሕዋትን አሓትን ኢ ለየማን ወኢ ለጸጋም እዙይ ዓብይ ምስጢር ለሓዘ እዩ ለጸበቕኻ መሲልካውን የመና ኸይተሓልፍ እንካፍቲ ናይ ሙሴ ሕግን ስርዓትን ትምህርትን ኸይትወፅእ እንካፍቲ ናይ ሙሴ ሕግን ስርዓትን ትምህርትን እውን ኸይተሓልፍ ኢ ለየማን ወኢ ለጸጋ ናሁ እየዝዘከ እንሆ ይእዝዘካ ኣለኹ ትባዕ ወፅናዕ ጽናዕ ወይ ትፍራህ የትፍራህ ወይ ትደንግጽ የትደንግጽ اسمح الله እግዚአብሔር አምላክከ ምስሌከ በውስተ ኩሉ ዘሆርከ አብልኸት ኻዮ ሁሉ እግዚአብሔር አምላኻ ምሳኻ እዩሞ ሙሴ ልሰርሖ ስራሕ ሁሉ ንምስራሕ ናይ ሙሴ በረከት ናይ ሙሴ ረድኤት ምእንቲ ሓድረካ ትባዕ ጽናዕ የትፍራህ የትደግጽ በለ እግዚአብሔር አምላኽ ኢያሱ ድማ ነዝቃል እዚ ነዝቃል አምላክ እዚ ብምስማዕ ከም ሙሴ ልበለ መምርሒ ብምጥቃም ናይ ሙሴ ሕጊ ብምፍጻም ንማሕበረሰብ እስራኤል ምድራዊ ርስቲ ንከነአን ከካፈሎም ኢሉ እዩ እዙይ ናይ ሙሴ በረከት ናይ ሙሴ ረድኤት ናይ ሙሴ ጸሎት ምስቲ ናይ እግዚአብሔር አመራርሓ ምስቲ ኩላዊ ዝኾነ ናይ እግዚአብሔር ምልኪ ለተወሃቦ ተወሳኺ ጸጋ ተወሳኺ ክብሪ ስለዝነበረ እዩ ንሕና እውን ሕዚ ብህይወተ ስጋ ለለና ኣብ ዝተፈላለየ ስራሕ ኣብ ዝተፈላለየ ናይ ቤተ ክርስቲያን ናይ ስራሕ ዘርፊ ለለና ስራሕትና ክከናወነልና ጸጋ መንፈስ ቅዱስ ኣብ ልዕልና ዕጽፊ ድርብ ኮይኑ ክሓድር እንተ ኮይኑ ነቦታትና ብህይወተ ስጋ ንዘየለው ይኹን ብህይወተ ስጋ ንዘለው ምኽባር ካባና ትጽቢት ይግበር መንፈስ ቅዱሳዊ መምርሒ እዩ እግዚአብሔራዊ መምርሒ እዩ ሃይማኖታዊ መምርሒ እዩ መጽሐፍ ቅዱሳዊ መምርሒ አቦታትና በህይወተ ስጋ ዘየለው ስለልኾኑ ብስጋ ኣብ ምድሪ ኣብ ሓመስ ለልተቀበረውስ እቲ መንፈሶም እቲ ሓሳቦም ፈሪሱ በስቢሱ ሓመድ ተላቢሱ ማለት ኣይኮነን ብመንፈስ ብደብሲ ሕያዋን እዮም ብጸሎት ድማ ምሳና እዮም እሞ ስለዚ እቲ በረከት እግዚአብሔር እቲ ጸጋ መንፈስ ቅዱስ ምእንቲ ኸይተርፍ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ተዘከሩ መኳንንቲክሙ ዘመሃሩክሙ ቃል እግዚአብሔር ዝመሃርኩም መምህራንኩም አቦታትኩም መራሕትኩም ዘክሩ ሕሰው አኽብሩ ብህይወትውን ምሰልዎም ብመስዋዕትውን ምሰልዎም ብትምህርቲ ምሰልዎም ኻሊ ሓድሽ እንግዳ ነገር ኣብ ቤተ ክርስቲያን የተምጽኡ በል ዓለም ነዚ ቃል ዙይ አባይታ ኣብ ተግባር እንተ ተውዕሎ ነይራ እዚ ኩሉ ኣብ ዓለም እንርእዮ ለለና መከራ የመሃለወ ነይሩ ብሓቂ እቲ ጸገሙ ግና እዚ ቃል እዙይ አባይታ ክውዕል ይኽኣለ ብህይወተ ስጋ ንዘየለው ይኹን ብህይወተ ስጋ ንዘለው ዓበይቲ መምህራን አቦታት መራሕቲ ምክብባር ልበሃል የለን ጠፊኡ ጸጋ መንፈስ ቅዱስ ድማ ካባና ርሒቁ መጽሐፍ ቅዱሳዊ በረከት ካባና ርሒቁ ናይ ኤልያስን ናይ ኤልሳእን በረከትን መሪሕነትን ከመይ ኢሉ ነበረ ሊቃውንት ኣብ ካልኣዋይ ነገሥት ምዕራፍ 2 ክንርኢ እንተለና ኤልሳ ናይ ኤልያስ ህይወትን ትምህርትን ሰሚዑ ንኤልያስ ዝተኸተለ ተኣማኒ ደቀ መዝሙር ነበረ ኢሉና ቅዱስ መጽሓፍ ድሕሪኡ
ኤልያስ ናይ መንፈስ ቅዱስ ጻዊዕት ከም ዘሎ ፈሊጡ መንፈስ ቅዱስ ከም ዝጸውዖ ከም ዝነጥቆ ፈሊጡ ናይ መንፈስ ቅዱስ ፈቃድ ንምፍላጥን ንኤልሳዕ እውን ጽንዓቱ ትብዓቱ ንምርግጋጽ ናብ ቤቴል በጽሐ ክመጽእ ናብ ዮርዳኖስ በጽሐ ክመጽእ እዮሞ ኣብዚ ጽንሓኒ በሎ ይብለና ኤልሳዕ ግና ሕያው እግዚአብሔር ወሕያው ነፍስከ ኤልያስ ሕያው እግዚአብሔር ይብለካ ኣለኹ ብሕያው ነፍስኻ ይምሕል ኣለኹ በቲ መንፈስ ቅዱሳዊ ሰብነትኻ ይምሕል ኣለኹ ካባኻ የፍለይን በለ ነዚ ቃል እዚ ደጋጊሙ ኤልያስ እውን ኤልሳዕ እውን ተዘራረብዎ ብተደጋጋሚ ኤልያስ ንኤልሳዕ ጽንሓኒ ይብሎ ነበረ ኤልሳዕ ድማ ይኾነን እንካባኻ የፍለይን ይብሎ ነበረ ንሓደ ግዜ ጥራሕ ከይኾነስ ብሓቂ ኣብ ህይወት ዘመንና ነቦታትና ነህዋትና ንመራሕትና ኩሉ ግዜ ኣብ እዋን ጸገም ይኹን ኣብ እዋን ምቾት ምሳኹም ኣለና የንፍለይን ጸገም ይፍለየናን ማለት ከም ዝግባእ ልርእየና ቃል ኣምላክ ድሕሪ ግና ኤልያስ ዓብይ ነብይ ኤልያስ ሙሴ ንባሕሪ ኤርትራ ከፊሉ ንማሕበረሰብ እስራኤልን ንባዕሉን ከም ተሳገረ ኢያሱ እውን ንዮርዳኖስ ከፊሉ ንባዕሉን ንማሕበረሰብ እስራኤልን ኣሳጊሩ ምድር ርስቲ ከም ዘካፈለ ኤልያስ እውን በቲ ዝተኸደኖ ክዳን ብሽም እግዚኣብሔር ጸልዩ ንባሕሪ ዮርዳኖስ ከፊሉ ንርእሱ ንኤልሳዕን ኣሳገረ ይብልና ቃል ድሕሪኡ ጸጋ መንፈስ ቅዱስ ፈቃደ መንፈስ ቅዱስ ምዃኑ ፈሊጡ ኤልያስ ንኤልሳዕ እንታይ በሎ ምንተ ትፈቅድ እግበር ለእከ ዝእንበለ እርግ እምሃቤከ ኤልሳዕ ንስኻ እውን ተተቢዕኻ ጸኒዕኻ ኣለኻ እስካብ መወዳእታ ትኽተለኒ ኣለኻ ፈቃድ መንፈስ ቅዱስ እውን ይመስል እሞ ካባኻ ከይተፈለኹ ካባኻ ተፈልየ ካብ ኣረግኹ ከይኣረግኹ እንታይ ክህበካ ኢኻ ትደሊ እንታይ ክገብረልካ ኢኻ ትደሊ በል رأيو بحقي عالم كتدحن انت خوينا عالم من قصة እግዚአብሔር عم مدرن عب السماين كتركب انت خوينا نحنا عب قدم እግዚአብሔር نزل عالم وحياوت كنخون انت خويننا إذا قالوا زي إيو عب حد هيوتنا خد الجملة اللو اسكام مودعتا نبوتاتنا قال እግዚአብሔር نزمحرو بحلفي بوانا عندت مالتيو بهيوت سجا نزلو أستفلالي حمام أستفلالي مكرا نزلوا عبونا الدين أحواتنون أزق على زي يجبوهم كابا خايف اللين مالت زين تيلخا نايم ودأتها بركة نايم ودأتها سكايرك إلسا انتاي بلا أبا خال الله سكا منفس قدوس أبا إصف خوينو خحادر إيالي دالي أزوي أبا خال سكا منفس قدوس حبيي ناي منفس قدوس بركة ناي منفس قدوس حاوت خمس الله يفلت إياه اتباخ على الله منفس قدوس بإصفه يكعلو إيومو أباي خحدر كما خالب لمهر خخونية كما خالب لنبي خخونية للي ولا أصوب سألكني عبي نجر لمن خاني كل خونه نجر لمن خاني ترى نجر لمن كانن سلازوي أزي خخون أنت خوينو فقاد منفس قدوس خخون سلازلوا خأرج أنت له أنت رئي خاني يخون الخايو خفص أمل الخايو تزي خاني جنا منفس قدوس يفقد المالت يبل نحرقو نجر እግዚአብሔር أنت وقعوا أنت خدوا ومسع سرقل هذا الساعة وأفرز الساعة نحاوي سرقل نحاوي فرس مسع منفساوي فرس مسع مو وأستراحة قومو نإلياسين نإلساين أو خل تمقلهم فلا يوم يبل نإلياسين أفسماين تقو شعو تنجر سلل تخسطلو إلسا انتهي بل عبا حيلومو وصنعومو لإسرائيل أنت عبوي حيل إسرائيل تسفع إسرائيل هيمانوت إسرائيل ممهر إسرائيل زخوانخا عبوي النابلة أو كلمة إلياس ترعي حيو منفس قدوس خمن فقد فديتو نبي إلياس نتخدانو أب كل التقديدو أبرز إلسا لأخو صجّا منفس قدوس ونحاضر يقولنا خبر المسجنا لأملاخنا يكون بحق እግዚአብሔር أملاخنا لخبر أنت مسجنا يكون
خبرين مسجانان يجيبوا بحقي تسجى منفس قدوس أزي تقال أنت فسيمنا يو عبيه وتزمنا أزي خمن في السم فريتو حواريا باولوس نتم ممهرانكم أخبروه نتم أبوتاتكم أخبروه ذكروه بهايمانوت مسلوه خالي حدش تمرتي يتمسوا إتينا أبوتاتكم يا أخلاقكم يو يسوع كريستوس حدش يسوع كريستوس يلن تمالي زنبرة حزي زلوا نصبح نزل عالمو زنبر نسو ولا إخزيابير ولا مريم يسوع كريستوس حادي سلازوي نحن أول حزين أبوتاتنا نولد ولدو النار خو لمسو صقا منفس قدوس أفزابو تازيئة القدوس فريمناطوس أبا سلامة كساتي إبراهان منفساوي كوليج أبيت كريستيان تجراي أبيت كريستيان إثيوبيا أبيت كريستيان عالم أستواصو نزجبرو أبوتات تاريخهم بحثيو نمزنتاو نمزكار بركة نمرخابينا تركبنا على لنا مو زي قبو أيو تككلي بهيوة السجان زي اللون بهيوة السجان زي اللون سلازوي أبزوي قدوس فريمناطوس أبا سلامة كساتي إبراهان منفساوي كوليج أستواصو لجبرو بقرو نفلتم دين فلتم بزحات أحواتن أحتن እግዚአብሔር ልፈልጠሙውን ለውሞ በሐቂ ብፁዕ አቦና አቡነ ዮሐንስ ቀዳማዊ ብፁዕ ወቅዱስ አቡነ ጳውሎስ ብፁዕ አቡነ መርሃ ክርስቶስ ብፁዕ አቡነ መቃርዮስ ብፁዕ አቡነ ናትናኤል ወዘተርፈ بركتكم خلكافل أوزي تركينا لنا مو بركتكم حدرنا نزقوا أيهون نبيت كريستيان الخوان أوه بهي وتسجاز اللو أبوتاتنا دما بصو وقدوس أو نماتياس باتيارك رساليك أنا باباز ذا إثيوبيا لك باباز ذا أكسون وجه زمن ورتاك لهايمانوت بصو أو إساياس بصو أو نمرها كريستوس بصو أو نبيتروس كلام ويانا بوتاتنا نعهم خنحسب صلاتهم خبزحنا صلاتهم رديتهم نقدوس فريمناطوس أبا سلامة كساتي إبراهان منفساوي كوليجن نبيت كريستيان خون أوزي ترخنا لنا مو بركة بوتاتنا يفلين أبوان مكرا لمسو لتفترو مرحت بيت كريستيان أبوتاتنا دما بوانانت نايزو يقدوس فريمناطوس أبا سلامة كساتي إبراهان منفساوي كوليج مراحي أبو بصو أون يوحنس اكو عبصحهم اكو عدسولهم بركتهم يبصحنا كلهم لكان باباسات أبوتاتنا ببوتاتنا لتسيموا لتشموا بصو أون ليبانوس بصو أون ناتنائيل بصو أون أرقاوي بصو أون كيرلوس بصو أون أثناتيوس بصو أون إفريم بصو أون سلامة بصو أون ماركوس بصو أون ياريد بصو أون إنواقهم اكو عبصحكم بركتكم صلاتكم مسبية كريستيان يكون آمين كوران ليك أونت بيت كريستيان ليك أبونا ممهر بيت كريستيان ممهر ترقامية ممهر هيوت لخونو ينيتا ليك أونت ياريد كاسا مس آمينهم مس بعت بيتهم كوران ممهران ستاف سرحتنياتات كلهم بهوة السجا زلهم اكو عبصحكم اكو عدس لكم خبلي دلي بحقي ازوي منفس قدس الدليوس للخونه زي ترى نجر يكون نوتهم لا يفلطقوم خمو خمسلهم يخل هو دادوس ياو علم انت يمحرنا انت مسيحنا خاغود يمحرنا اي بركه لزي دلي يتعالم
تعلم بمنتاي يزور من يزوره خمل الله من ينقساقسو خمزلو ببزحي نفلطينا سلازي سلسو يچنقنا نحنا ناي بيت كريستيان ناس سرح يعني سرح لنا سلازي نتوم عبيت ابوتاتنا امبر ببزحنا اخم لي نفلطكم ابزوي قدوس فريمناطوس ابا سلاما كسات يبرهان منفساوي كولج واغال خفلخوم كم ممهران حدح السراحتنياتات اسكاو صريت اسكاو واردية أبقرب على عرفو ينيتا من يوم نبرو قبل هايلا ميكايل خال أوتوبون حواتنا واردياتات ستاف سراحتنياتات يو سرعة عالم سلدخونة ناتومون بحاكي نحسبكم لنا بصلاتكم حسونا زيابير بركة يفزحلنا ناتوم حواتنا نحاتنا ناتوم بركة مسانا يخون سلزوي أبوتات ليكاونت بيت كريستيان أحواتن حاتن نقدست بيت كريستيان انكابتي فتنا بزيحو للو عالم فتنا بزيحو للو عدي كما إنا بقنعنتن بلوهنتن بطوعاتن بهايمانوتن خنسقاقرا نيابوتاتنا بركة كما ينام سانا خنقبرو بهوة السقا زي اللون بهوة السقا نايز اللون زوي ناتنا حدا رأي لزي عموون تغيرو قد معاومون تغيرو حزوون يقبر اللو صلاحون نقصلو إنا إذن قرزوي حدا مسرحي بايتا مسقاقري مخانو فريقنا بحلفي نحنا ممران قنا كمتي ممهار مستمهار كله زي حلاف النتل عدي هاجر عالم أبانا ودي قال زوي نقدس بيت كريستيان مسجار تزيخ إلنا نبهر إبتراخ نحالفون تزيخ إلنا نبهر يوردانوس نسجرون تزيخ إلنا بهر يوردانوس مالت حتيات عمل تنقل من فكرنا مالتي نزخلو أصغرنا لمحور السب عالم نمنجست إجزاء نوصحون تزيخ إلنا ناتنا تياك كبديو ناتنا فدا كبديو مو بحكي تباركة إجزاء تسجى من فسك الدوس فريقنا كاب كتتا كاب من فسك الدوس إجزاء أملاخنا كاب بوتاتنا ول بركة رديئتنا تساتفنا سرحنا خنواسا فقاد إجزاء أملاخنا يخون نعدنا نهاجرنا نعلمنا كله سلام فقر سنيان يعدل لنا كافتي لافت التقوم نحسر نجد خد مرتزي أخل النمو عامي خمس لامي ديو أبو مين نبونا بركة تغافلنا إنا بركتهم يومنا بركة ونهينا يومنا حزبنا ما أخلنا ترى وما لهم مو جابر عملنا الخبر متمسكنا يكون حزبون حكي جابر عملنا الخبر متمسكنا يكون نايب صعبنا ون بقى سمات مستون كلهم أحواتهم ناي منفس كدو سلطان تركوا مرحنا افترقوا إنا نخبر لنا بحكي صابنا بركتهم يمسحنا موز معلت زي ناي بركات معلتي 5 سنة جرا كور ليك عليك أونت ولادينا كمتو نبي እግዚአብሔር ቅዱስ ዳዊት መዝሙር 80 ሰለስተን ቁጥር 6 اسم ممهر هج هو بركاته ويهور مهايل استهايل ناي هج ممهر بركاته كعبيت لا عبيت كاب درجة لا درجة والنعبي خد الناقش هذا الله ساعات تلتقص 50 4 عامات بأقل قلوت بخبري بكل زنور له يا نبي كريستيان قوي أمهر توهيل سلال تبهال القصار ينبر يا كاب تمهار يتحز إلى مهر في دل هاول تمهارها هو إلى مهر في دل هواري عند حرتويل وفي دل هواري عند تمل داس مهران تمهارو داس مهران مستجاب تتمهرون كأوت حزنا مهر أيقد الناس مهروا وزمن تمرت خال جمروا وخمس غن يتوانا جن أمهر تويل خاز تفقدي النا خاز زعز يميرون بركة كبر النهو سو كله لاف تزرك ولا حساب كيدو أنا كوا خمس هزب من فساو كل جناح مهاري دلية أنا خمسي دلية لهاجر سكت لو ورد على أطيعة كرسان سوزت يق خمهار تدل تلو نخور لك عليك أو نتجن الحساوم زين برا وزن ملن سأل لي فتوتنا الصم لو زدر لو هزي بصحهم وزل خواص حوزي حسوه أفتمو بخاري أما بزفلت وام لك أونت
ተዘዋዊሮም ክመሃሩ ሓሳብ ነበረንበር ከምዚ የኾነ ይማፍቱ ሰዓትቲ ኩሉ ሰብ አብያተ ክርስቲያናት እውን ህዝብ እውን ይኹን ጳጳሳት ዘይሪአሉ ግዜ ዕድለኛ ኮይኖም ለዝህዝብ ዕድል ዝኽዝብል ተዓደሉ ስለ ዝኾኑ ላብቲ ርሑቕ ቦታ ኣብ ዘለዎ ቦታ ብፀቦና ኣቡነ ዮሃንስ ከይዶም ምርካብ ከመይ ልበልዓ ነገር እንኳን ላብዚ ደረጃ ምፅኢስ ኣብቲ ሰዓትቲ መስቀል ተሳለሞ ቦታት እውን ጳጳስ መፅኦም ነይሮም ተሳሊምና እዮም ልብሉ እና ምንም እንተይሓሰብዎ ካብዚ ሓሰብዎ ብላዕልና ሊቀ ሊቃውንት لبزح تمهرتي لكله دليت كم زلي في التي تغفلي تعدل እግዚአብሔር ለሃበ ጸጋ ዓብይ ስለ ዝኾነ ኸመይን ኣብዘለዎ ከም ተለቦታት ነሃርያት ስኻትመ ይመረጽኩምን ኣነ እየመሪጸኩም ለአገልግሎት ከም ተባሉ ኩር ሊቀ ሊቃውንት ለዝህዝ ደረጃ ለለልኹንስ ባዕሎም ከይደም ዝገበረለይ ከምዚ ክመጽእ የውሰድኒ ተይኾነስ ላፍታ ዘለዋ ዛለል እግዚአብሔር አምላክ ላፍታ ዘለዋ ቦታ ደሊኡ የምጽይዎ ጸቦና አቡነ ዮሐንስ ሰዓት ሲላፍቱ ቦታት ይኸይደው መረሂቦም ላውዝ ደረጃ ምጽፍ ተሐለፈውን ኩርሳነ ሊቃውንት ነግረተሎ ማአደሙውን ሂቦም ኩሉ ነገር ከም ዘኽበርዎም እና ኻወሽ ዓይተት ሒዞን ግን ኩሉ ነገሮም እሩም ከም ዝነበረት ቃል እግዚአብሔርስ ካብቶም መምህር ትኹለና አብራነት ተሐዛን ግን ከመ እዩ ተቢሎም ካብ ቃደም ዝነበረ እዮም እግዚአብሔር አምላክ ከም ተቀትር መዓልቲ ላ መብራህት ሒዙና ደለስ አውዝ ደማን ይሰብ ከም ለለ ይደልል ኺል ተባለ ብዙሓት ሊቃውንት ተአኪቦም እዮም ካብቲ ሰዓትቲ ጀሚሩ ካብ ሓይል ላ ሓይሊ ወይ ሃውርም ሃይሉ ስተሃይል ካብቲ ጉባኤ ላብ ለዓበየ ላብታ መመክሒትና ታወተ ጽለን ጽዮን ዘላታ ቅድስተ አክሱም ላብቶም ዓብይን ነብይን ባይታውን ዝኾነ መምህር ለጊዮርጊስ መጽዮም ላውዝ ደረጃ እዚ ሓደ ዕቤት እዩ ካብኡ መጽኡ ተኸተለ ደሞ ከም ትልተናሃረት ትምህርት ምስተምሃሩን ጸቦና አቡነ መርሃ ክርስቶስ መልአከ ምሕረትና ተባሃሉ ዝነበሩለ ደሞ ማሕበራዊ ኖሮ መጽዮም ደሞ ትመልክዕሱ ካብኡ ቤተ ክርስቲያን ሰርሕ ላውዝ መምህርነት ቀጽል ላውዘው ዚ ለመንፈሳዊ ኮሌጅ ካልተሰርሐ ደሞ ያው ብዙሑም ደቀ መዛሙርቶም ከም ትኾን የዝኣምነው ዘለው መምህርነት ጽውዕስ ኩር ሊቀ ሊቃውንት ዘይጠየቀ ዘይተምሃረ ክለ ይኽእል እናሱ እውን ዓብይ ዕብየት ለዝኮለጅ ዚ ግልጽ ንምንጋር ኣብቲ ሰዓትቲ ከም ዓብይ ደረጃ ኮይኖም ዓብይ ኮሌጅ ክረአ ዝረአይ መንነት ትባሃር ተሎ ኩር ሊቀ ሊቃውንት ተለው ትባሃል ተሎ ኩሉ ሰብ ዝረሓቀን ዋ እሶም እንድሕር ሃልየማ ተሂሉ ከም ሰብ ጨዱ ሰለማ ካን ልብሃል ዓብይ ሰብ የድል እዩ ቦታ ለሰብ ይዕብይ ሰውን ልቦታ ይዕብይ ተተኺሉ ዚ ሓሳብ ዚ ትመጽእ ተሎ ብዙሕ ጣውረድ ከም ተልተጠቀሰ ነይርዎ እዩ ዓብይ ደረጃ ክኸድ ግን ና ኩር ሊቀ ሊቃውንት ተውዚ ምንባር ለዝኮለጅ ዓብይ ክብርን ድባብን ነይርዎ ተተምሃረ ብዝተፈላለየ ሓሳብ ይሃልዎ ኣብ ትምህርቲ ተላለየ ኣብትናዮም ለምህርዎ ሰዓትን ናይ ትምህርቲ ደረጃ ኮነ ዘይኾነውን ልደለየ ኩሉ ክጥይቀው ዚ ቦታ ዚስ ስለ አጽዋማት ይኹን ስለ በዓላት ይኹን ኩሉ ለለ ምስጢር ክጥይቁ ኣብዚ ቦታ እዚ ተቐሚጦም ስለ ዝነበሩ እዞም ህዞም ንሪኦም ለላ መጽሓፍቲ ኣብ ቃሎም ዝወሰኑን ዝሓዙ ነቦ ስለ ዝኾኑ ብዝመልክዕ ለዝኮለጅ ዓብይ ክብሪ እዮም ነይሮም ካብ ዝህዝ የሚሩውን እልኹር ሊቀ ሊቃውንት ኣባ መልአኩ እውን ትርኢ ተለና ብጣዕሚ ዝኽበሩልን ዘዕብዩልን ነይሮም እዮም ብግዚኡ ዋላ ይኹን ካብ ቆፂሮም ልኹር ሊቀ ሊቃውንት ኣስካል በረከት እውን ኩሉ ሰብ ልሪኦ ብደገ ኮይኑ ርኢና ትኮለጅና ትርኢ ተሎ ብዝመልክዕ ዚ ሞ ጀማርን ፈጻምን ኮይኖም ብዙ መዓልቲ ኮይና ትርኢ ተለ ድማ ወይ ሃውር እምሃይ ስታይል ከም ተዓንቶ ዝንገር ዘሎ እዚ ህዝ ተውሂቦም ዘለው መጽሓፍቲ ህዝ ተውሂቦም ዘለው ጸጋታት ብጣዕሚ ዓብይ ነገር እዩ ወኩሉ ዘተጽፈለ ተሳደ ጽያነ ተጽፈ እዚኦም ኩልዮም ንሕና ክንምከረሎም ነኾን ናንመብዎም ኩር ሊቀ ሊቃውንት እዚኦም ኩሎም ተቐሚጦም ከምቲ ሓደ ሓደ ዝገብሮም ወፂኡስ ኮይሉ ወይም መጀመርያ ወይም ማእኸላዊ ወይ ወሰና ርእይ ዘቕምጣት ይኾነስ ኩሎም ብስርዓት ዘንበብዎም መጽሓፍቲ እቶም ዝረእኽዎም ዘንበብክዎም ድማ ባዕሎም ሊቀ ሊቃውንት ትትማልና ኸድና ንጥይቆም ነበርና ነግሩና ነበሩ እቶም ተጻሕፍቲ መጽሓፍቲ ድማ ኣብ ቤት መጽሓፍትና ኮይኖም ክንበውን ክዝከሩን ዓብይ ሓይሊ እዩ ብዝለምዓንቲ ዕለት ኮይና ተትርኢ ተለና ደሞ ናይ ኣቦና ገይሮምዎ ዘለው ብጣዕሚ ፍሉይ ዝኾነ ታሪክ ስራሕ እዮም ሰሪሖም እሞ ብዛዕበየ ደረጃ ዘውዝኔ ስራሕ ደሞ እተን ምድሪ ዝነበረ ጉዕዞ ኩሉ ደሞ ኣክሊል እዩ መጀመርያ ቅዱስ ጳውሎስ ለጢሞቴዎስ ትብል ተለኮ ሰኽዚ ልበለ ወበጽሓኒ ዕድሜየ ለኣይርፎ ህዝ ምኽንያት እኒኦ ይቦና ትብል ተለው እግዚአብሔር ነዊሕ ግዜ ክጸንሑ እዮም ሰዓታት ከምዚ እንድሕር ዝኾኑ ኮይኑ ገና እየ ክትዳለ ተለኻ ይትፍርህዋ ለሞት ፍርህዋ ለኃጢአት ክትፈራሕ ልግባእ ኃጢአት እምበር ሞት ኣይኮነትን እና ደጊም ዕብየትና መጸ ስለ ዝኾነ ካብ ኣገልግሎት ይዕረፍ ስለ ዝኾነ ተምል ተገልገሉ ነገረ ክሙዛእ ምታይ ሕፅያስ ካም እዩ ዝበለ ዝሒዘት ጸንሐሉ ግዜ የለይ እሞ ገዛኻ ኣስተኻኽል እንታይ ማለት ኢልሃብልል ግብኦ ግበር
جزء زستخاخل سب زي على أخذ خذ زي على أخذ خذ زي على استخاخله منهم كحج لا يبهالي بدحريو سقيل إذا فازي فو لين ورا اللي خنا برينا على الحصة دحر خوي نجد دحري هو كتي دحر إلى الله هو كتي إنها أتجزاق استخاخل سلزلوا أفتح قمة سلزلوا بدحري أمتى خناس بعلهم بدرجهم أفتح على هو بيت مرت خوينو قمة الله ويلهم تمس زلوا دم عبي مرأي كلنا والمجمر يعجز كويو وزح حساب حالي فيو كم زجير زمل كعزي أملا أخلو مصحف تخن غير مهاجر أستمر عليه بلا يخوانو كويا بلا يربح قرش اللي سوته تم تاريخها أبزين بولو زحات مصحفتي يطفوا إياهم هذا جن نايب صبرا ونيوهانس دبر سلاك بس ميكائيل نيو هذا هو نوزة مرتيتنا تم هارنا تم لمهرمن تم لمهرقومن هذا ون آتيوم نايم مصحفت حصرات كل ويولي أبا قلقلت كوعل الله أسرح كوعل الله كم تلتوها لزي دمو كل يوم بنمراتهم لقازوا ومون توهو تلتوها ومون لقرش لويت أقل لقال عيقوانين مريق يقول على حد جنبرنا مصحف نجار كم تعنتوا النايك زي هارز قورم زالويو زي أم بقرشتها نجمتهم بزح قرش بزهز خمس خواني في اللاتيو قنتم قول ببركات بصقاز حاضر مبر نام مصحف بتعنت بتم تصمتم هارو ولا حاضر ببركات لحاضر مبر ناي مصحف من نجار كون يولي أو زي يخل الله توهيلو يخل النمر هافتي عبيه هافتيو بزح نجاريو بجنزة تنعقرون بزح نجار بزح جنزبي بزخنا جن حقا ممهرنا تنزي الحب الزيون عبيه ويهاور مهايلو استهايل والكوا خافت زنبرات مع الرئة نبرنا خافت انت مع الانصبين نبرنا عبيه نجاريو هازون لدحر خزي عاوز حالة فأومين هم تعان توست نجارة ساوك جورا زبا أكليز جبوم يخندق دس باولس فانا صدقي خاب جابي هري أكليل خاب جابي هريو أهم مدر لكن بالكع سلازلوا أجرس كتنا من فساو كل جنا خينو خبر إيام زجبوم بمعلت زجب خبري تغيريو أزيلت سماوي زمت يسمون تدالي أي دحر خزوز إني نجر بمعلت يوم ربنا غيرهم وزلهم هذون نوعد ما خبل لنا ندلي እግዚአብሔር كل كاليو أطمعوا عدنا سلام خوان سلام ريوم سلام ري خام حلاف عبي نجري يا يعقوب يوسف مجمريا جزء طفيو تم عسرت دقول جلس وري دم تمصتلو حدا بنيام مصوت تلتلا تشنقل النايسي بحزنن بمكران لما مقابر كي توردوا حدا يقول متى خمس تجبر لنا دستان أرخا لا فطاري خام خادن اتو دحريت للا تخد كاكا ولا كال دحريت لازغنا نحاسب كاس لتخد داسيلو ومتعلمون عالمون سلام كوينا زامدرناون دقنا بسلام يبزنورو عدنا سلام كوينا ناولو اللي بدستال خدلو عدما خوم عدناون سلام جبرلنا اينا نمنا تغيروا زلقن بكل جزء ملكعنا يوم ناتمالنا قلم ممهرنا كلنا تاريخ ممهرنا متعنتو هذا بالتصريح للحساب كلنا بز ملكع زي لابيت كريستيان القدامات مصحفتنا عارفوا قمطوا خمس زلوم ايمري امنا زلوم قدمم دغاغي منا نخبرهم ناي تيغست ممهرنا ناي قلم ممهرنا ناي كل ነገር ممهر يوم كوينم زلو لما انت لكن ويهاور ما نا لما انت دم خالي تاريخي تمالت زم مصحفت زين بقال يوم زنغرنا نور حزوم مصحف لما انت ግን بتግባር نحنا ون كنمهارهم رئينا تلقوم كيدنا نطيقهم نبرنا اب مصحفهم كوين خركب يوم غير زلمو እግዚአብሔር አምላክ ህዝቡን ዕድሜ ያበልና ክብሪ ያበልና ክብርት በዓልት ቤቱን ያው በዓል ፈረቃ ስለዝኾነ ምትመጽሐፍ ጸጋም ከምናምን ልብል ነገር አለ እንድሕር ሳልት ሃልዩ እንድሕር ዝማ ከመዘ ገይር ኾን ከምዚ ይብል የብል እዩ ግን እሰን ከማም ኣብ እግሮም ኮይኖም ናዮም ስራሕ ተኸቲለን ለመራስ ስለዝኾነ ኣይኹን እዚ ኩሉ ኢለን እሰን እውን ብጣዕሚ ኩሉ ግዜ እውን ለለዎ ለኣገልግሎት ምቸም ጥዕናኦም ክሕለ ለለዎን ናይ ካህን ኣኽብሮትን ናይ ኣቦና ኣኽብሮትን ዝተፈለየ ከም ዝኾነ ዝንገረለን ኩሉ ልሳነ ሊቃውንት ብፍሉይ መልክዕ ተኸቢሮም ኩሉ ሊቃውንት ወሃውር እሷይ ብደገ ኹር ኣብ ገዛ ኹር ብውላዶም ኹር እዚ ግን ኹር ኢሎም ግን ኣይፈልጡ ለሓንቲ መዓልቲ ግን ሃብታ ትምህርቲ ኣቡነ ዮሃንስ ከም ጽወውን ውሰድን እውን የወሊ ከምዚ ኣገርኩም ኽብሩን ኢሎም ልወሉላ መዓልቲ ግን ደሞ የላይ ካብ ኽር ልወፅላ መዓልቲ ደሞ የለይ لقريم كبر يلي أخورن يلون والو بفلطو معلت دمو يلي كم تنفلطو أنا تحت كبل يخبل نجرمو እግዚአብሔር ከመጀመሪያ ሻም መጨረሻ ለኽብር ዝፈጠረም ለታሪክ ዝፈጠረም ለዋግዒ ለቅድስና ዝፈጠረም ወበዳየሞ ንሕና በኦም ሕቡናት ኩርዓቲና ሕጉሳቲና ብጣዕሚ ደስ ይብለና እቲ መንፈሳዊ ኮሌጅና ከም ተዓንቶ ተገለጸ ሓቢርና ዝነበርና ኣለና ሃፍታ ሰዓት እቲኣ ሰለስተ መዓልቲ ጥቅምት ከምቲ ዝበለ ኹር ልሳነ ሊቃውንት مستخفته 4 معلت 4 صفا
كيدم يوم صبنا صوت بس أو لس كيدم عربية برت لبساتها كن أو كل نجارة حريقهم أيام زمصو تحساس حدا معلت جنبنا جن كشال سلاسة مجابيت فرصة سال زمحواتنا زم هذا نقول من لنا تمهار خوينا حاجرنا حدا جب خوينا تنربع تور حندي أو زاق بزي أتقمتنا أو جمرت خوينا شعيتو يمريا جماردين نجاش بقليو التعدية نجاش بقلا ودي ورا هانز نورس سم يوم نيرو جاتاچو مال بحال دمو دغوجا مكتل دين نيرو بزمل كعزي خوينا حايرنا ذا ساعات ياز نبرنا لاينا هزون اتكولينا كبرنا ملكعنا برهاننا مخان مانم يامنن نردون نخدن حساس لزخونه هزون اتم زلو ليقاونتنا كم زلو خينم قصلنا نخدينا بناون زلو خيدمنا طيقنا نخدينا بصبراونا يوحنس ونزا معلت زي خمزان بلاللنا تشعنت معلتي حامله ያው መረፃ ለተካሄደል معلت እዩ 16 معلت ደሞ አውሽ ተዓድ ዘለው አቦታትና ስርዓተ በጵስና ዝተቀበለልዩ 23 حامله ደሞ ወፃ ዘለው አቦና ወፃ ዘለው አቦታትና ማለት እዩ ተበቀስል አሁን ዮሐንስ ያው ሕዳር አሁን ሰላማ ሕዳር 16 معلታ ግን 16 ያ السايانا بصوبناون إذا معلتي إذا بركة معلتي معلتونا بركة معلتي بركة معلتي لا أقل لسقال توهاب الليو هذا دموت معلتي بنجران بسوان تخبر التي خنس كم زي بقالك زهر تقبل دل دم عبي نجر كم توب صوبناون إساياس تن أكل التقود لا دكنا خينا نيو على خمزولو هذا ون إذا معلت زي تذكر إذا مسحفت زي توهاب اللو معلتي بزعبة يتبعل كاو كل نجر كاو زي لا كاو ستة لا أي مرة جهر لا فرح جهر لوس المصحف تركوا له مع التسلط غنا صبراون كعلتو كلنا أن من عالم كعب صحام كورليك عليك أو أنتون عدما يهابلنا هذا اللي على نجر كبزح أيدلن ياو وشتنا بتعم حق ساتن دستنياتنا لنا بصبراون كورليك عليك أو أنت خامس خانية يلهم نجير يوم ليش تنتعنا سمعتهم مصيم حاسيم نيرم عند هاو زيت أيقكم كورليك عليك أو أنت تايم زول كل معلت مصيم طيقة من اليوم من دام طيقني اللي يوم زول كورليك عليك أو تبونا صاونا يساياس لما زي طيقنا يوم أتاك في الولا سو كبين خف الولا بزحيل مسلا اللي خدنا يوم اللي طيقنا يوم كمصنا يراح هذا خالي معلت مصيه كيدا فعلوا زي صحكم كلامية لما عنتقن ذات عنا مخنيات أي ترخوكن كم زلقوا حسوني يوم يلوم ما እግዚአብሔር አምላክ ዝናመ ምህረቱ ጠለ ረድኤት ያበና በዋናነት ናይ መጨረሻ ሐሳብ ኩለግን كل جزء بفقر تجور نجار بسمعنا تجور نجار عبي نجار مخانو كردائنا خالي كأوصى على الله سجاو التحساس معنا سجاو دماغ زخنا التحساس مع دس كنا بولا نخل نفسنا نجزاوي هرجن بهوكات محقا سين نخل ما من برس خاق التعال التيل خينس أي كالن إن دامن لنا لعنك في نجارون نحط تجنيو تلعنك في نجارون ناترى داد أخا ناتما آخرك ناترى داد أخا بسالام محلاف المصلوة نجار يلنا زبطاتنا بصاونا مرهق سستا بصاونا يوحنس سوفتنا مرة بعال ترخيهم عبي نجاري عندها وتانا مصابنا قلت لي من جان نامس حفت ركب يامبر نابصابنا أو يوحنس بآل سمتي لأنا لي مصاقن حساب رسعياني رقم زلايت نجارتن نامس حفت ركب ياته لا ياتا حساب التهالت بزخنا جنفت بعالتي صبوا خينو عليو نهاد القسم منها من زاد اللي نجاري خنن حايرنا زقص الجن تاريخ سلازخنا እግዚአብሔር አጽንሕና አፍቲፍት በዓል ለዕልና አው ዘይውን መጽየም ሓቢሮም አቦታትና ክውዕሉ ሓገዝትን ደገፍትን ክንኮን ለቦታትና ክንሕግስ እንድሕር ኮይና ንሕና ሰላማውያን ኮይና አቦታትና ሰላም ኮንልና ምሕጋዝ ይምርዳ ካውዚ ወፃ የለ ካውዚ ወፃ ንኸደ ነገር እንቅፋትን መሰናክልን ስለልኾን ለርስ እንኳን ለኻሊ ለቦታትና ለአና ለነስና ለህይወትና ሙኻን ስለ ዘይንኽእል ሰላም ብዝኾነ መልክዕ ክንከድ ንሕና ነምህር ንርዳ አልተረዳእና ኢልና ንሓስብና ناتردأ أخا بزح الهوا بزح يطيق وتيلي زي فل السماء يفلت إلك مخنيو نحن قد نفلت أصل الغنى لعنك فنا نجر تصاويرنا سلام ويان كنا سلام من مارجن مصوائد مقفال يدلينا مخانو قد حساس يدلي كاهي وتيجي ميرا سيز مسألة سيز مرز سلعنك فنون ناتوقع أخو خشن فوق يزدل المر نجر بزمس أخلو نجر مخات أدلاي كم زي كنا بتحط منفس كنجركم يدلي ذهب سكولاتنا يكون كوري هابلي ካብ ግዜ ንእስነቶም ጀሚሩ ክሳብ ትማለ ይብልን ሕዚ እውን ኣገልግሎት እናሃዊኦም ዝርከቡ እዛ ናይ ሎማዓንቲ ኣገልግሎት እኳ እንተወሲድና
ብዙሕ ትምህርቲ ዝተረኸበላ ብዙሕ መልእኽቲ ዝተመሓላለፈላ ብመልክዕ ቅኔን ብኻልእ ነቢሉ ዝሃቡላ ብምዃና ከም ሓደ ዓብይ ኣገልግሎት ዝሃቡላ ዕለት ገይረ እየ ዝወስዳ ኣብ ዓዲ ከም ዝወዓሉ ገዛ ከም ዝወዓሉ ጌርና እንወስዶ ኣይኮነን ኣብ ዝተረኸበ ኣጋጣሚ ኩሉ እናተዓደሙ ሕዚ እውን ኣገልግሎት ደው ከም ዘየበልዎ ይህብዎ ከም ዘለው እየ ዝርዳእ እሞ ክቡር ወላዲና ሊቀ ሊቃውንቲ ያሬድ ኣብ ዝሓለፈ ግዜ ብሰፊሑ ክብሪ ንዝግብኦ ክብሪ መሃብ የድሊ ብዝብል ሞቲ ክብሪ ድማ ምስ ሓለፉ ምስ ሰኣናዮም እንታይ ኮነ ኣብ ማእኸልና ብሂወት እናሃለዉ አንደበቶም ብስርዓት ክዛረብ ኣእምሮኦም ብስነ ስርዓት ክሓስብ ኣብ ዝኽእለሉ ሰዓት ክንቀሳቀሶ ብዝኽእለሉ ሰዓት ብዝኾነት ምክንያት ገዛ ዝውዕሉ ዋላ እኳ እንተተፈጠረ ክነኽብሮም ኣለና ብዝብል ኮሌጅ ንበይኑ ከይኮነ ምስ ዝምልከቶም ኣካላት ብቐጥታ ምስ ዝምልከቶም ኣካላት ምስ ደብረ ሰላም ቅዱስ ሚካኤል ካቴድራል ብዓብዩ ድማ ምስቲ ዓብይ ንፈትዎ ነኽብሮ ሃገረ ስብከትና መቐለ ሃገረ ስብከት ብምዃን ማሕበረሰብ ኮሌጅ ብዘለዎ ከምኡ እውን ዝምልከቶም ናይ ሚድያ ኣካላት ብተረኸብሉ ሂወት ታሪኮም ናይ 54 ዓመት ዘመን ኣገልግሎቶም ካብ መንበረ ሰላማ ላዕለዎት ኣካላት ዝተረኸብሉ ናይ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያን ትግራይ ቅዱስ ሲኖዶስ ጸሓፊ ካልኦት ኣቦታት ናይ ቅዱስ ሲኖዶስ ኣባላት ዝተረኸብሉ ከምኡ እውን ካብ መቐለን ከባቢኣን ናይ ክቡር ሊቀ ሊቃውንቲ ካሳ ትምህርቲ ብቐረባ እናተኸታተሉ ዝዓበዩ ብቐረባ ዝፈልጥዎም ዓበይቲ ዓዲ ዓበይቲ ሰባት ኣብ ዝተረኸብሉ ካብ ሃስ ክዓፐ ሂወት ታሪኮም ተነጊሩ ኣገልግሎቶም እናተዘከረ ብሰፊሑ እቲ ክብሪ ዝግለጸሉ መንገዲ ተገይሩ እዩ ካብ ኣቦታት ቡራኬ ረኺቦም እዮም ኮሌጅን ደብረ ሰላምን ከምኡ እውን መቐለ ሃገረ ስብከት ነቲ ኣገልግሎቶምን ንታሪኾም ዝምጥን ዋላ ይኹን ናይ ፍቕሪ መግለፂ ብህብቶ ካባን ካልኦትን በዚ መንገዲ እዚ ኣብ ዝሓለፈ ግዜ ክቢሩ ሓሊፉ እዩ እዛ ናይ ሎማዓንቲ መርሃ ግብሪ እዛ ናይ መፅሓፍ ርክክብ ብክልተ መንገዲ መፅሓፍ ርክክብ ዝግበር ካብ ውልቀ ሰባት እትረኽቦም ብዕድጊት እተምፅኦም መፅሓፍቲ ብንብረት ክፍሊ ምዝገባ ተገይሩሎም ብቐጥታ ናብ ቤተ መፅሓፍቲ ዝኣትውሉ ኩነታት እዩ ዝፍጠር እዛ ናይ ክቡር ሊቀ ሊቃውንት መፅሓፍቲ ብከምዚ ዓይነት መድረኽ ተዳልዩሉ ሕዚ እውን ዝምልከቶም ኣካላት ማሕበረሰብ ኮሌጅ ደብረ ሰላም ቅዱስ ሚካኤል ካቴድራል ከምኡ እውን ድማ መቐለ ሃገረ ስብከትና ብዝተረኸብሉ ብፁዕ ኣቦና ኣቡነ ዮሃንስ ባዕሎም ማእኸልና ብዝተረኸብሉ ስርዓት ብዘለዎ መንገዲ እዩ እቲ ርክክብ ክፍፀም ዝግብኦ እዚ ዝኾነሉ ክልተ መሰረታዊ ምክንያት ስለ ዘለዎ ተኣሚኑ እዩ እዚ መድረኽ እዚ ክዳሎ ተኻኢሉ ቀዳማይ ንድሕሪት ምልስ ኢለ ኣነ ብውልቀይ ከስታውስ እንተለኹ ቅድሚ ሕልፈት ፕሮፌሰር ሉሌ መልኣኩ መብዛሕትኩም ትፈልጥዎም ኢኹም ኣብ ዕድመ ልክዕ ዝሰብሰብዎም 1200 መፅሓፍቲ ኣብ መወዳእ ሰዓት ዓይኒ ደጊም ይፈዚ ዘሎ መንባብ ይከኣልን ትጉልበት ይደክመሎ ስለዚ እዞም መፅሓፍቲ ካብ ኮሌጅ ወፃኢ ናብ ቤትም ክኸዶ ይግባእን ሕዚ በህይወት እናሃለኹ ጽባሕ ዝኾነ ይፍለጥን ኢሎም ናብ ቅዱስ ስላሴ መንፈሳዊ ኮሌጅ ከምዚ ዝምልከቶም ኣካላትን ዓበይቲ ሰባትን ኣብ ዝተረኸብሉ ተናይ መፅሓፍ ርክክብ ተፈፂሙ ተገይሩ ኣብ ትሽዑ ግዜ ክቡር ፕሮፌሰር መልኣኩ እንትዛረቡ ካብ ዘስታውሰን ካብ ቤተ እግዚኣብሔር ካብ ቤተ ክርስቲያን ዝወሰድክዎን ቅርሺ ገሊአን ኣብ ገዛ እየን ውዒለን ኣብ ገዛ ምስራሕ ገሊአን ድማ መፅሓፍቲ እየን ውዒለን ካብ ቤተ እግዚኣብሔር ወሲደ ዝገዛእ ክስራሕዎ ገዛ ካብ ቤተ እግዚኣብሔር ወሲደ ዝዓደክዎን ሰብሰብክዎን መፅሓፍቲ ተመሊሱ ካብ ቤተ እግዚኣብሔር ወፃኢ ናብ ቤትም ክኸይድ ኣይግባእን እቲ ገዛ ምናልባት ውላድ ኣይነበሮምን ውላድ ስለ ዘይብሎም እዮም ክትብሉ ትኽእሉ ትኾኑ እቲ ምስጢር ግን ንሱ ኣይኮነን ዝፈቶም ኣሕዋት የለዉ ኣብ ጎኒ የለዉ ኣብዚኣ እኒአ ገለ ዝበሃል ሽሙ ኣብዚኣ እኒአ ገለ ኣሕዋት እኒአውኒ ደቅነይ ደቀ ቦይ ዘውርሶ ሰብ ይሰኣንኩን በዚ ምስጢር ተረዲእ እየ እቲ ገዛ ንቤተ ክርስቲያን እቲ መፅሓፍቲ ድማ ንዝምልከቶ ቦታ ንቅድስቲ ስላሴ በትሽዕ ግዜ መንፈሳዊ ኮሌጅ ኣብ ዝሕሳዓት ዩኒቨርሲቲ ዝበሃል ዘሎ ከረክቡ ክኢሎም
أبت شو جزء التسرحت مرها جبري نسمونه كالي وليدا بميديا محلالف سلة تجبره بعلي بسرعات بالدوابي كيف الصمس سلة تخاله كالي وليدا دحر سامون بصو أبونا بركته ميبصحني بصو أبونا أونا ميكائيل نايشرح حجر سبكات ليك أباس نابصو أونا تيموثيوس الكيدولو بميديا حدا نجر رئي أباي يقولوكو بزحت مصحفت اللو بزح بزح الساعات هي نبوه من أو زي بجزاي أبشل في كابز قمتو نبيت مصحفت أتيوم تمهرون تزدق أملو تزنبو أي زحيش إلهم يدولوه بالو نعم مرفساسي أنا أكاديميك مكتب لنا أو دولوا لنا أو خرخوا كم يلون لك عنصان بمكينة الأخلاق خلون تلو أي الشيء مصحف الأخوة كوي نجن كم تاني بروفيسور لولي سرعات بزل لو من قدين هنجبر تاني بروفيسور لولي حزب أكيمنا بميديا تاني رخكم سرعات انت زين في تصميرنا بقادة بحقة بمزجب بنبرة كفلي تقبلنا نبيت مصحف تقاطو انت نجبر رينا كالوت مصحفتي نرخ ولا عدة لي متفتر نيرو تناي بروفيسور مصحفتي بعلي مركاوم كالوت سواتون ازيز رأيو ازيز سمعو ازي كما حادث صبوق نجار أرأيا وسيدم بصواونا بيتروس 120 قدم بغريخ حلقة خوينم يقلقلو بزنورو لغيزي ناي غريك أورثودوكس زخنا مصحفتي انديام زي ركبا أبيتم زي ركبا 120 صبوقات مصحفتي كركبونا خيلم يوم سلازي زا نايلوم عنت مرها جبرون ناي كبور لك أونت أبونا بخمسي من قدي ميدياونا بزلوا إذا ناي رخكب سنة سرعة نفس انتلنا زا نايلوم عنتي ناي رخكب ناي مصحفت رخكب سنة سرعة صباحا بحر صباح بزحات ناوي تكسانا بوتات بزحات ناوي تكسانا لك أونتي عصر فلق ناي كول لك أونت تخطيلهم بولكم زسبسبوهم مصحفتي نابكالي خي وسدو بزلوا خي طفأ انت خوينو نقدس الله سي زخون تخوينو نابزي تزي كوينون اب تግራይ ዝርከባ ዝተፈላልያ ቤተ ነባ ቤተ መጽሐፍት ኣለዋ ቤተ ሙዚየም ኣለዋ بقربه ህዝቢ ክጥቀመለን ናብ ዝኽእል ንኸእትቡ ዓብይ መርአያ ይኸውን ኢልና ስለ ዝሓሰብና እዛ መርሃ ግብር እዚኣ በዚ መንገዲ እዚ ከነፈጽማ ኸኢልና ኢና ካልኣይ ናይ ክቡር ሊቀ ሊቃውንት ያሬድ መጽሐፍቲ ከም ተቀድም ኢሉ እናተገለጸ ዝጸንሐ بقليلو أبعداجا وريدنا مليونات قرشي سلزلنا كم عدو من المصحف تكون قرشي حزكا نايت أنت زبها المصحفتي زي تفعلسو أبزح زلو مصحف وانا زي بلو بأفلطو زمل كتم أكلات ببيت حتمت حالفهم زمصو هيكونس ولك أسبات ببعلم الناس ترجموا ببعلم الناس صحفوا نبحتمت زوعلوهم نابن ما بزرعلوهم سلزخنا بزح قدفات بزح خفتات اللون ناز خفتات ما أرمك خون زخل ما مساخر خون زخل مصحفت نايت أنت مصحفت يوم طب نايت أنت مصحفت دما كم زلوا بقطة تخيدنا أب بيت أب أدعى نرخوهم أيكونون سلزي بتحدث أن ما مساخري طعمنا أما مصحفتنا تفالسو أب حتمة تفالسو أنت قاتل تهم قدمي لهم قدمي 100 عام قدم خلت 100 عام تستصحفوا مصحفتنا هايبلو اللون أكون أي نقول لك اللي كون زركونا اللون أكون أي نقول زركونا إلا أنا ما مسخرون نتكمل تهيمانات محلوي خون أبقى على جزابير نفتح حق أنك على جزابير قدفت سحتات متحواسات مزبع نخيّ قاتم كم كلا خل خوينهم كم مسخر خوينهم بطعمي أمزج الجلو سلازي زبنايت أنت مصحفتي زحزو بيا أدبارات بيا قدامات زلوا لك أونتنا ممهرنا تخالي خالي نبرة قحة بقليلو قرشن تترخيبو تعدقات تخيل نجاريو بوجرون تتفاون ترجم يقولون شجر يقولون مصحفت زملكات جن قدوس مصحف زملكات جن نابيت እግዚአብሔር يمكركو وزقبو بزمان قدزي مقايبلي سيف سلاسي يوحنس ناي ترجمي مصحفت بعلم مويا حدا نجار يقولون يرم اب مصحف قدوس صنعات مصحف قدوس انت صحف انتلو بمعرفن بوصل نستخفف لي نبرن حدا وط صحفي نيرو اتم زخفافلو لمن يوم انت بحال توم 4 زتقسو ازلو سيبات ان ستيفن لانغتن زبحالو كالوت هنري ستيفن زبحالو ناي فرنساي سوات يوم تقسو تزمن دما 16 خفله زمنين مجمرا غزي مصحف قدس بمعرفن بوصل تخافيلو الى ميزكو كبور مغابي مستر ولا سيف سلاس يوحنس قدما 16 خفله زمن
حدا تمربعة بباجريما كفتم تشعت قدسان حدا بباجريما استصحفوا 4 وانجلاويان او 5 كفله زمن زتصحفوا يوم معراف قصر لهم يو قال دما او 14 او 16 كفله زمن اب ጎጃም او ጎንደር او كمزي زله ቦታ እንገለ ዝጽحفوهم بولدو ቅብብሎሽ اب እንገለ ኢድ ትርከብ መዝሙረ ዳዊት اب እንገለ ኢድ ትርከብ ኦሪት بمعرافن بقصرن استخففل እዩ زمناي فرنساي ሰባት بناي بعلم شوب ገረም ለመጀመሪያ ጊዜ ከም ዝኸፈልዎ ገረም ዘቀምጡ አባና ይመጹሞ ተምናይ ጥንት መጽሐፍትና ይምርምሩዎሞ አኡ ዝተኸፈለ ነገር ወሲዶም ታውን ተሕትሞ እንተል بناي بعلم شوب ገረም ሕቲሞሞ በር ኢትዮጵያውያን ወይ ድማ ተጋሩ እዮም ገረምዎ ቦታትና እዮም ገረምዎ ነዚ መመሰኸር ኾነና ዝግል ናይ ጥንት መጽሐፍት ኣለውና ኢሎም እንትዛረቡ ከም ሓደ መጽሐፍ ቅዱስ ጽንዓትን ብዙሕ ዘመናት ናምህር ክለ ጽንዓኹ እዚ ከም ሓደ ዓብይ ኣብነት እናገበርኩ እየዘልዕሎ ዛና ኢሎም ማዓንቲ ናይ ሊቀሊቃውንቲ ግን 100% مزت حساسوازي نزي يحجز يجو إلى إذا أمن كم كوليج زي أن كل التسلسل نتوتات مسرت بمقواريو بحوجا نبيت مصحفتي ناب نبرد كفلي كياتو بعلي عبيت سبات محور كوليج أبز ترخبلو كن جورا لنا إلنا زي غيرنا يزلنا حزون كبر مسجانان نكبور لك أوند ياريد يخون لنا زابير كم زول عبيت ممران سلازي سألنا نزابير ون كبر مسجانان يجبا قالهم ينتوز اسكندريا كريستوس تزعابي كبري نسب سلطان يهابن يبل زعابي كبري نممران يهبو كبرهرهان تلون تايو اتناي دحنت كريستوس ناي عالم دحنت يحيز نابز مدرزي مصي يبل اتناي دحنت سرح كابعلو يو ببعلو يزخون አፈጻጽሙ ግን በመምህራን ይዝፈጸም እትናይ ድህነት ስራሕ አመላ ዓለም ንኸፍጸም ናመላ ዓለም ንኸበጽሕ መምህራን ይመድቡ ሰበስልጣን ይመደበን ሐዋርያት ሰበስልጣን ይኮኑን መምህራን እዮም ተላውያን ሐዋርያት ሰበስልጣን ይኮኑን መምህራን እዮም ኢሉ ይገልጽ ከም መምህር ዝዓበብ ዝምድርዝ ይለን ኢንጂነር ይኮነን ንሕግ በዓል ሙያ ይኮነን እዞም ካልኦት ቴክኖሎጂን ሳይንስን አማዕቤልና ኣብዚ ደረጃ ዝብጽሕና ኢሎም ዝናገሩሎም እሰ ይኮነን ሰብ ዝሃንጽ እዩ ትዝልዓለ ክብሪ መምህር እዩ ክቡር መምህር ዘራ ዳዊት ምስ ዝሓለፈ ክብሪ ናይ ክቡር ሊቀሊቃውንት ዝውዓልናሉ በመዓልቱ ኢና እንዳወል ክድውለሎም ከለኹ ክብሪ ናይ መምህራን እኮ ሃይማኖት አብ ባዕሉ ገሊጽዎ ኢሎም ከመይ በስመ አብ ወወልድ መንፈስ ቅዱስ ኢሉ ይጅምር ሃይማኖት አብ እንተዓጽ እንተሎ በረከተ መምህራን ይህድር በላኢሌነ እዩ ዝብል ሙሉ ሃይማኖት አብ በረከተ መምህራን ይህድር በላኢሌነ መምህር قال እግዚአብሔር ጥራሕ ይኮነን ዘመሐላልፍ በረከት ይሕድር ጸጋ ይሕድር መምህራን ናይ ጸጋ ናይ በረከትን እዮም ናይ ቃል እግዚአብሔር ጥራሕ ይኮኑን ቅዱስ ጳውሎስ ድማ ጢሞቴዎስ ደጊምዋ እለሰ ተልእኩ ቀሲሳን ምክብኢተ ክብር ይደልዎሙ ወፈድፋደሰ ለእለ ይሰርሁ በቃል ወበምህሮ ካህን ኩሉ መገልገላይ ክብሪ ይግባእ እዩ በቃልን በትምህርትን ኣብ ትምህርትን ኣብ ቃልን ዝተጸመዱ ንመምህራን ግን ምክብኢተ ዕጽፊ ዳብል ይብል عصفي يقبوا إذا مسترزين أي ممران كبرت تردي واميو كل كليكاونت ون نيمان نسأجام يقولون يرون كل كليكاونت نيمان نسأجام كيبلو صاوعيت كابستفل على أكلات نزمت أي قبلن يلوم تا مسأبون يوحنس كدماوي زأسر واك الكدان أي عبرن يلوم سكابز حز ساعات ناتأميم الناس كم تعنتو ما ينابل أخو ما يناس تأخو أقل قلوتين نهاوكم ماذا يزولو كبرنا يمهران بتخكل سلاز تردد أميدنا إذا كوليج يزيد ما مس ممهر مستمهر زت أساسر مس كبر ممهران زت أساسر كوليج سلاز خانة نممهران كبري عم مهاب نزو كوليج يزيد كقدمه أب كلمة كسرع زجبوا أكل ما نميلن نحن أين خن جورز جبنا زين تزي غيرنا توردت توقصنا بعلنا أيو زي أدم بس أبونا أو نيوهان نسالساي كافتاست شو ملا على جميرو نايم جمر يسرحهم مس ممهران ممخاري ممهران من تاي درجة له تمرتيت انت بحالت لك ادامي ممهر يزمص قصيلو تمهار يمص كبرن ممهران يوم ناي دموز متعرر ايقوا تدموز تزل على دموز كم ممروص امانن كل يغبان الهم بمولم ممهران دحر استدادر زنورو بمولم ناب قدمي تمصيمهم ابز ساعات كوليجنا اتقصر حدا تخفالي ممهر زي ادما بصو اون يوحنس مس ممهران يزمكر مواقعتي مماخرتي بكل ነገር መምህራን የሚለም ስለዚህ መጀመሪያ መምህራን ሞራሎም ኩሉ ይሎም ካፍታ ትሒቶም ላዝነበሩ ቦታ ናብላዕሉ ክመጽ ገይሮም ኣብዛ ሰዓት ኩሉ ግዜ መምህራን ዝጎደሎም ተሐልዩ ከመልኡ ዝናአሰ ነገር እንድሕር ሐልዩ ክውሳኽ በኩሉ ነገር
ممهر نقدميت كما تصلوا ويلهم أم ممهران عبي ناي جنزبن ناي جيزين investment ناكايدو بتعامل ممهران بفولي كبري نهاو يركو بصوا أبونا أبونا إسحاق نعم مقالن مجمع جزية مسيس ممهر زرع داويد كم يرخي كايلو مني وأكلن آية كشانات تخدكوس وزوم بصوا أبونا إسحاق بتيس عن حد الناوخس من تموت انتلو ناي مجمع يسرح ناي ممهران دموزي مسيح ناي تمحور دموزي يكون نصيحهم ناي ممهران دموز وصيحهم ممهران سرناي كابز مص أمسيم ففرق خنتال نحد ممهران كوهاون جيرو كبورتا خابز مص أمسيم نحد سبات كبورتا كرخبو جيرو نعم قال مسيم دم أو كلن أطيان تخدكوس أنا بدي سواس لسفلي تمهور ناي تكرشان زبها بوتا يسن بحد كتر حلقة كنجلا تعيود بس أبونا قل ليك تاوي تكرشان كمر حجيرهم يوم بس أبونا إسحاق أبى حد حديثات بعلم يا زيكونه بوليات بعلم يا زيكونه نايك واقوم نايك إني بعلم يا زيكونه نابسلت أنا يوم صوون إذا سميا زلهم كله بوتا هيبهم بوهم إليهم كور ممر زرع داويت بعلم مسكر كونيه سلازي النبصو أبونا إسحاق النبصو أبونا يوحنس تزعابية تخرتهم تزعابية تنقتهم أم ممهرانيو سلازي حزون تجمير له بزمن قد زي كم كوليج زقص المخانو جن نايبونا نايبصو أبونا يوحنس مرحيناون ازي قوام مخانو ابزي نسترخبنا محبرسبون بزغاط امزي قلص دالي بز منقد زيون زقصل مخانو اغرا منقد داي كتقوم دالي ازي بزعبا زناي لما انت على تملكت زي اخايبلكو كابزي بمقصال لما انت كالاي اجندا علنا نايكل تشحن 18 زمانه تمرتي زازيمنا تمهرونا بورد ابالاتن زملكتهم اكالات تسترخبلو مريقنا اينا اتعمتاوي سرحت زملكت بصفيحون بزرزرن نابنايك أربعة العلوات حلفتي نابورد قريبنا كابورد ما حلفنا نعمل حزب تجراي أفت معلت من الرقة بأكاديميك استصرحوا سرحتي بمحدار استصرحوا سرحتي أبيت مرتنا استصرحوا سرحتي كم أول ذهبنا يوم محبرة وقلقالوت بديستانس ديو بمشات ديو بقطر ديو بمدبنيا ديو بزي مدبنيا بتيولوجي ديو بجزء قانقوا ديو بماسترز ديو بكلهم عين الزرفتات ذهبنا يوم كلهم عين التمرتي إن أو زرقنا يوم أم مهر مستمهر زرقنا يوم كوا عمي بزحشة من قدي بزح زرقنا يوم لوطتات بصفحة زرزيرنا أفت عمتاوي أقريبنا إلى أو أفت مودة تاون مسجانا نزمل كتم أكلات أقريبنا إلى عبود سخن نسرح صبوا أفساتنا بتأمر يمتسن برتي خاب مسرح زمتسيو تسرح دم خمان ما يمتسن فرقو خام ممران زمتسيو تنايم بس بتصحيت ممران يوسدو كم ممران زمتسيو تمحدرا بعلو زفطر له دغنا دما ناي سدادر سرحتنياتات ناي بورد ابالات لعلوي اكال مدبر سلاما دغنا ايغور سبكت كامل اخ جميرو اب غزي صانحيت افتا من رقا معلتون بفلاي مقله هاجر سبكت كل غزي امسغانانا فليناي ما ينفلطن استفلي مسغاناوينا نقرب 26 سلطانات تكايدناينا بركت زولو ناي سبكت اغلغلوت ونهمناينا اذوم كلهم اغلغلوت نخنهب اتمدلادل مچو مدلادل زفطرلنا بعلوت هاجر سبكتنا ايو هاجر سبكتنا كاينات انتزي اكيولنا هاجر سبكتنا سنوت تمهرو انتزي اكبلنا هاجر سبكتنا حلوق ناكبه ممران كاو كوليج مصيوم لخمرو انتزي جبرنا نيرو اتخلو تسرحو نبلو زلنا صراح فصيمو خسرحين تخال نيرو افتشع غزي بعل نقال هاجر سبكت بفلي خبرنا لما عنتون ناي كبري صاوعيتنا اخبيروم كور ليك سلطانات جبر سلاسي حشه ناي مقال هاجر سبكت وانا صراح مكايدي ابزي ما اخلنا ابز ناي كبر ربوناون بمركاوم እንደገና ድማ ፍትናይ ዓመታዊ መዛዘሚ መርሃ ግብርና ابزي مسانا بموعلهم ابزي بصبنا بزلوو እንደገና ድማ ኮር ሊቀ ስልጣናት بشم ማህበረሰብ ኮሌጅን ዝለዓለ ምስጋናና በዘጋጣሚ እዚ ከአረፈቱ አሞዳታ ግን መበል ሳልሲ ዓመት በዓለ ሲመት ናይ ብጾቦና ንሕና ከም ኮሌጅ ብጾቦናውን ብዝሃውና መምርሕ መሰረት አይ ናይ ፓትርያርክ ዓመት እዩ ዝኽበር ብፍሉይ ናይ ሊቅ ጳጳስ ግን أو 5 عامات حدا جزية أفتح عامات نتذكره حلف سؤال الناس توسكيت حلف خناتو نايلك أباس بعال تلنا نايولكوا عليه كنا نايت خرسيان بعالي سلازي نايت خرسيان بعال ولا يكون بب عامته نستوصو بب 5 عامات جن ناي 5 عامات تقلل زولو حواري أقلقلوت ما أخل جيرنا بصفحو زملكتهم أكلات عدومات جايش أبوتها توسترخوا لجيرنا خنا خبرينا بزول الممرحينا نخدا زلنا
ኣብቲ ሪፖርትና ግን ኩሎም ኣካዳሚያዊን መምሕዳራዊን ስራሕትታት ብዝርዝርን ብስፍሓትን ስለ ዘቕረብና ናይ ብፁዕ ኣቦና ሃዋርያዊ ግልጋሎት ግን ኣብ ቦርዲ ትቐርብ እያ ኣብ መንበረ ሰላማ ኣብ ጥቅምቲ ዝግበር ሓፈሻዊ ሰበካ ትቐርብ እያ ኣብቲ ሓፈሻዊ ናይ ምረቓ መዓልቲ ግን ሓፃር ግዜ ምስ ምዃና ስለ ዘይቐረብና እያ እቲ ካሊእ ኩላህና ስለ ሰማዕናዮ እታ ናይ ብፁዕ ኣቦና ኣገልግሎት ትምልከት ሓፂር ስኺል ኣብ ሓደ ገፅ ኣብ ክልተ ገፅ ዘቐመጥክዋላ ንሳ ከም ዝስዕብ ከንባሞ ብኣኽዛዝም እየ ብፁዕ ኣቦና ኣገልግሎት ብፁዕ ኣቦና ዝምልከት ብፁዕ ኣቦና ኣቡነ ዮሃንስ ሳልሳይ ሊቀ ጳጳስ ዘቅዱስ ፍሬምናጦስ ኣባ ሰላማ ከሳቴ ብርሃን መንፈሳዊ ኮሌጅ ወዘደብረ ሰላም ቅዱስ ሚካኤል ካቴድራል ከም ወትሩ እቲ ን2018 ዓመተ ምህረት ዝወፀ ትልሚ ኮሌጅ ተግባራዊ ንምግባር መምርሒ ካብ ማሃብ ሓሊፎም መዓልታዊ ናይ ስራሕ ክትትልን ቁፅፅርን ብምግባር ኣብ ኮሌጅ ርኡይ ለውጢ ንክመፅእ ኩለ መዳይ ምንቅስቃስ ገይሮም እዮም ብኣካዳሚክ ይኹን ብምምሕዳር ዝተሰርሑ ኩለ መዳይ ስራሕቶም ስርዓቶም ሓልዮም ናብ ዝምልከቶም ጉባኤት ማለት ናብ ጉባኤ ምምሕዳርን ጉባኤ ኣካዳሚክ ኮሚሽንን ቀሪቦም ውሳነ ክረኽቡን ንተፈጻሚነቶም ድማ ክትትል ብምግባር ኣብ ተግባር ዝውዕልሉ ኩነታት እናፈጠሩ መፅኦም እዮም ኣገልግሎት ብፁዕ ኣቦና ብዝርዝር እንትቐርብ ነዚ ስዑ ይመስል ቀዳማይ ልዕሊ ኩሉን ቅድሚ ኩሉን ኣገልግሎት ብፁዕ ኣቦና እንትሕሰብ ብዓብይኡ ኣብቲ ቀንዲ ዕላማን ልኡኽቶን ኮሌጅ ኣብ ዝኾነ ኣብ ክትትል ትምህርትን መንፈሳዊ ህይወትን እዩ ዝዓርፍ ኣብ ሕገ ደንቢ ዝተቐመጣ ሰለስቲአን ልኡኽቶታት ኮሌጅ ማለት ምምሃር ምስትምሃር መፅናዕትን ምርምርን ከምኡውን ማሕበረሰባዊ ግልጋሎት ኣማሊኦም ዝፍፅሙ መምህራንን ከምኡውን ብሰለስቲአን ተሃኒፆም ዝወፁ ደቀ መዛሙርት ብተግባር ዝረአየሉ ዕድል ንምፍጣር ዝለዓለ ክትትል ገይሮም እዮም ኣብ ልዕሊ እዚ ኮሌጅ ከም ሓደ ትምህርታዊ ትካል ኣብ ሕብረተሰብ ወሪዱ ብመምህራኑ ኣቢሉ በብደረጅኡ ንካይናት ንኣባላት ቤት ትምህርቲ ሰንበት ንመናእስያት ስልጠና ኣብ ምሃብ ንማሕበረ ምእመናን ድማ ብስብከት ኣቢሉ ኩለ መዳይ ኣገልግሎት ብምሃብ ትውልዲ ኣብ ምቕፃል እጃሙ ክዋፃእ መምርሒ ካብ ምሃብ ሓሊፎም ኣድላይ ክትትል ብምግባር ተፈፃሚ ክኸውን ገይሮም እዮም ልምዓት ዝምልከት ብፁዕ ኣቦና ጉዳይ ልምዓት ንኮሌጅ ተወሳኺ ስራሕ ኣይኮነስ ናይ ህልውና ጉዳይ ከም ዝኾነ ብዕቱብ ስለ ዝርድኡ እታ ዝርከባ ብቁጠባ ክትተሓዝ ብምግባር ሰራሕተኛ ኮሌጅ ንግዚኡ ዘለዎ ውሽጣዊ ፀገማት ብትዕግስቲ ሒዙ ስርሑ ክሰርሕ ዲፕሎማስያዊ ምርድዳእ እናፈጠሩ ዘላቒነት ዘለዎም ዓበይቲ ልምዓታዊ ስራሕቲ ኣብ ምስራሕ እቲ ንግዚኡ ዓቕሚ ዘይተረኸቦ ድማ ብግዝያዊነት ናብ ረብሓ ክውዕል ብምግባር ኣብ ምልማዕ ሃፍተገነት ኮሌጅ ዓብዪ ኣስተዋፅኦ ገይሮም እዮም ኮሌጅና ብምኽንያት ሕፅረት በጀት ኣብ ፈፃፅማ ትልሚ ክፍተት ንኸይፍጠር ቀዳሞት ሰብ ራእይ ቅዱሳን ቦታት ዝገደፉልና ሃፍተገነት ጠንኪርና ብምልማዕን ናብ ረብሓ ብምቕያርን ሕልሚ ኮሌጅ እውን ንክኸውን ፅኑዕ ቅዋም ብምሓዝ ኣብዚ በጀት ዓመት ንዝተረኣዩ ዓበይቲ ልምዓታዊ ንጥፈታት ብሱል መሪሕነት ብፁዕ ኣቦና ዝፈጠሮ ብምዃኑ ዝድነቕ ስራሕ ሰሪሖም እዮም ክትትል ደቀ መዛሙርት ዝምልከት ብፁዕ ኣቦና ኣብ ልዕሊ ደቀ መዛሙርት ዝተፈለየን ዝለዓለ ፍቕርን ስለ ዘለዎም ኣብ ብቕዓት ሞያ ይኹን ኣብ እምነቶም ዝኾነ ዓይነት እንከን ከይርከብ ለይቲ ምስ ቀትሪ ክትትል እናገበሩ ደቀ መዛሙርት ካብ ብዙሕ ነገር ተሓልዮም ኣብቲ ዝመፅሉ ዕላማ ጥራሕ ትኩረት ገይሮም ትምህርቶም ንክከታተሉ ኣብ ግዜ ፃኒሖቶም ምስ ቤተ ክርስቲያን ዝህልዎም ምትእስሳር ጥቡቕ ንክኸውን ኣብታ ዘላቶም ግዜ ካብ ቤተ ክርስቲያን ከይረሓቑ ኣብ ኣገልግሎት ተሳተፍቲ ንክኾኑ ኣብ ክፍሊ ይኹን ኣብ መሕደሪ ዶርሞም ከምኡውን ኣብ ዝፅልይሉ ቦታ ኣብ ጸሎት ቤት እናተረኸቡ ምኽርን ማዕዳን ከምኡውን ዝግባእ ትምህርቲ እናሃቡ ደቀ መዛሙርት ሽሞምን ክብሮምን ኣሕልዮም ሹምን ክብርን ቤተ ክርስቲያን ንኽሕልው ኣዝዩ ዝድነቕ ስራሕ ሰሪሖም እዮም ዕቅበተ እምነት ዝምልከት ዕላማን ልኡኽቶን ኮሌጅ ተፈጻሚ ኮይኑ ኣብ ምርኣይ ብፁዕ ኣቦና ዝለዓለ ተገዳስነት ከም ዘለዎም ኩሉ ኣብ እምነትን ሓለዋ እምነትን እውን እንተኾነ ብተመሳሳሊ እቲ ካልእ ዝዓበየ ተገዳስነት ዘርአየሉ ጉዳይ እዩ ሓለዋ እምነት ከም ኣቦ ዝተፀውዑሉ ሓላፊነት ከም ዝኾነ ደጋጊሞም ብምግላጽ ኣብ እምነት ዝኾነ ዓይነት ህፀፅ ንኸየጋጥም ዝለዓለ ክትትል እናገበሩ መፅኦም እዮም ሓልሓሊፉ ካብ ውሽጢ ይኹን ካብ ደገ ሕሜታ ዝስምዐሉ ኩነታት እንትፍጠር ማለት ካብ ዝኾነ ኣካል ጥቆማ ኣብ ዝመፀሉ እዋን ብፁዕነቶም ብዘጣይሽዎ 5 ኣባላት ዝሓዘ ናይ ዕቅበተ እምነት ኮሚቴ ብቕልጡፍ ክረኣይን ክፃረይን ብምግባር ስርዓቱ ብዝሓለዎ መንገዲ ስጉምቲ ክውሰድ እናግበሩ እምነት ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያን ተሓልዩ ክኸይድ ዓብዪ ስራሕ ሰሪሖም እዮም እዚ ድማ ብፁዕ ኣቦና ከምቲ ኩሉ ግዜ ዝብልዎ ሓለዋ እምነት ናይ ኩሉ ነገር መሰረት እዩ እምነት ከይሕልኻ ሞያ ይኹን መንፈሳዊ ሂወት ዝበሃል ነገር የለን ዝብል ፅኑዕ ቅዋም ብምሓዝ እቲ ኮሌጅ ሰባት ዝሕጎስሉ እምበር ዝሓዝሉሉ ክኸውን የብሉን መምህራንን ማሕበረሰብ ኮሌጅን ኣብ ዕቅበተ እምነት ብዓብይኡ ክሰርሕሉን ክጥንቀቕሉን ከም ዝግባእ መዓልታዊ መምርሒ እናሃቡ ሽም ኮሌጅን ቤተ ክርስቲያንን ኣብ ምሕላው ዓብዪ ስራሕ ሰሪሖም እዮም ሓምሻይ ብመምርሒ ብፁዕ ኣቦና ዝተጀመረ ብክፍሊ ስልጠና ስብከት ወንጌልን ናይ ቀረባ ክትትል ዝግበረሉ ንደቀ መዛሙርቱን ከምኡውን ካብ ቀረባን ርሑቕን ንዝመፁ ተሳተፍቲ ምእመናን ተሓሲቡ ኣብ ዝዳሎ ሰሙናዊ ጉባኤ ናይ ኮሌጅና መምህራን እናተመደቡ ስብከት ኣብ ዘቕርብሉ ዓብዪ ጉባኤ ብፁዕ ኣቦና ብኣካል እናተረኸቡ ትምህርቲ ቃል ምዕዳንን ቡራኬን ካብ ምሃብ ሓሊፎም
ተማሃሮና ይኹን ካብ ደገ ንዝመጹ ምእመናን እቲ ጉባኤ ህዝቢ ክጥቀመሉ ተሓሲቡ ከም ዝተዳለወ ብምጥቃስ ተሳተፍቲ ካብቲ ጉባኤ ክርሕቁ ከም ዘይብሎም እናዘኻኸሩ መንፈሳዊ ምንቅቃሕ ፈጢሮም እዮም። ብፍላይ ኣብዚ ጉባኤ እዚ ንዝርከቡ ተሳተፍቲ ንባዕሎም ንኸይተርፉ ካልኦት ሰባት እውን ሒዞም ንኽመፁ በቲ ሓደ ገጽ እናተማሕፀኑ በቲ ካልእ ገጽ ድማ ንመበረታትዑ ዝኸውን ብባዕሎም ዝተዳለወ ልዕሊ 500 ኮፒ መጽሔት ከም ሽልማት እናሃቡ ቅኔን ያሬዳዊ ዜማ ንዘቕርቡ ድማ ብገንዘብ እናሸለሙ እቲ ጉባኤ ተጠናኺሩ ንኽቕፅል ዓብዪ ኣስተዋፅኦ ገይሮም እዮም። ከምኡውን ኩሉ ግዜ ኣብ ዕለተ ሰኑይ ኣብ ዝግበር ኣብ ናይ ሰራሕተኛታት ናይ ጸሎት መርሃ ግብሪ እናተረኸቡ ጸሎት ንኹሉ ነገር መሰረት ከም ዝኾነ ዕለታዊ ስራሕትና ንኽቃናዕ ሓሳብ ልቦናና ንኽሰምር ከምኡውን ሰላማዊ ናይ ስራሕ መንፈስ ኣብ ኮሌጅና ንኽሰፍን ጸሎት ኣገዳሲ ከም ዝኾነ ቃለ ምዕዳን እናሃቡ ፍቕርን ስኒትን ዝተመልኦ ሓድነት ኮሌጅ ክጸንዕ ገይሮም እዮም። ተመረቕቲ ደቀ መዛሙርት ካብ ኮሌጅ ለቂቖም ቅድሚ ምውፅኦም ንኣገልግሎት ዝሕግዙ 3 ወሰንቲ ነገራት ክፍጸመሎም ገይሮም እዮም። እቲ ሓደ ንኣገልግሎቶም ዝሕግዙ ብኽቡር ዋጋ ዝተዓደጉ ወሰንቲ ናይ መጽሓፍ ቅዱስ መብራህርሂ መጽሓፍቲ ገበርቲ ሰናይ ብምትሕብባር ሒዞም ዝኸድሉ ኩነታት ዝፈጠሩ እንትኸውን እቲ ካልኣይ ድማ ኣብ ግዜ ኣገልግሎት ንመድረኽ ዝምጥን ደቀ መዛሙርት ዝኽደንዎ ቀሚስ ንኸይሽገሩ ከምኡውን ሕጉሳት ኮይኖም ንክኸዱ ብምሕሳብ ን17 ተመረቕቲ ደቀ መዛሙርት ጻዕዳ ቀሚስ ምስ ፈጡኡ ክኽደኑ ገይሮም እዮም። እቲ ሳልሳይ ድማ ተመረቕቲ ደቀ መዛሙርት ብናይ ባዕሎም ድሌት ከይኮነስ ብናይ ቤተ ክርስቲያን ድሌትን ፈቓድን ክጓዓዙ ከም ዘለዎም ቤተ ክርስቲያን ኣብ ዝመደወቶም ኮይኖም ስራሕን ቦታን ከምኡውን ጥቕማ ጥቕሚ ከየማረፁ ንኣቦታቶምን ንዓበይቲ ወለዶም ኣኽቢሮም ብፍጹም ትሕትናን ትግሃትን ኣገልግሎት ከፍጽሙ ምኽርን ማዕዳን ሂቦም እዮም። ሻውዓይ ብጾቦና እቲ ናይ ምምሃር ናይ ምስትምሃር ኣገልግሎት ኣብ ቃላዊ ትምህርቲ ጥራሕ ተወሲኑ ንኸይተርፍ ብምሕሳብ ብስነ ጽሑፍ እንተይተረፈ ኣብ 3 ዓበይቲ ዓመታዊ ክብረ በዓላት ማለት ኣብ ከም በዓል ልደት በዓል ትንሳኤ ከምኡውን ኣብ ከም በዓለ ጰራቅሊጦስ ዝኣመሰሉ ዓበይቲ በዓላት እንታይነት እቲ በዓል ዝገልጽ መምሃራይ መልእኽቲ ዝሓዘ ኣብ ሕድሕድ ክብረ በዓል ብርክት ዝበለ መጽሔት ተሓቲሙ ናብ ህዝቢ ክባጻሕ ብምግባር ምእመናን ብጽሑፍ ዝመሃሩሉ ዕድል ፈጢሮም እዮም። እዚ መጽሔት ተሓቲምካ ናብ ምእመናን ክባጻሕ ናይ ምግባር ስራሕ ኣብ ውሽጢ 3 ዓመት ብዝተፈላለዩ ኣርእስትታት ኣብ ዝተፈላለዩ እዋናት ን8 ግዜ ከዳሉ ክኢሎም እዮም። ኣገልግሎት ብጸቦና ኣብ ኮሌጅ ጥራሕ ተሓፂሩ ዝተረፈ ኣይኮነን። ካብ ኮሌጅ ወፃኢ ብሰናይ ፍቓድ ዝምልከቶም ኣካላት ብደረጃ ትግራይ ብዙሕ ኣገልግሎት ሂቦም እዮም። ብላዕለዋይነት ኣብ ዘመሓድርዎ ኣብ ደብረ ሰላም ቅዱስ ሚካኤል ካቴድራል ኣብ ዕለተ ሰንበት ኣብ ወርሓውን ዓመታውን ክብረ በዓል ተረኺቦም ብቅዳሴ ይኹን ብስብከተ ወንጌል ዝህብዎ ቀጻልነት ዘለዎ ግልጋሎት ከም ዘሎ ኮይኑ ብሰናይ ፍቓድ ብፁዕ ኣቦና ኣቡነ ኢሳያስ ኣብ ዝተፈላለዩ ኣብያተ ክርስቲያናት መቐለ ኣብ ክብረ በዓላት ከምኡውን ብብፁዓን ኣቦታት ብዝተገበረሎም ዕድመ መሰረት ኣብ ዝተፈላለዩ ኣህጉረ ስብከት ትግራይ እናተንቀሳቐሱ ናይ ኣቦ መልእኽትን ትምህርትን ክህቡ ክኢሎም እዮም። ብፁዕ ኣቦና ካብ ቅዱስ ሲኖዶስ ብዝወርድ መምርሒ መሰረት ዝተፈላለዩ ስራሕቲ ንኸፈጽሙ ሓላሓሊፉ ኣብ ዝወሃቦም ናይ ውክልና ሓላፊነት ብጸጋ እናተቐበሉ ኣብ እዋኑን ኣብ ሰዓቱን ግቡእ ክትትል ብምግባር ሓላፊነቶም ብዝግባእ ተዋፅኦም እዮም። ብፁዕ ኣቦና ካብ ምዕራብ ትግራይ ተመዛቢሎም ንብርክት ዝበሉ ዓመታት ሰማዕ ስኢኖም ኣብ ሓሰረ መከራ ዝርከቡ ተመዛበልቲ ወገናትና ኣለናልኩም ንምባል በተደጋጋሚ ኣብ መቐለን ከባቢኣን ናብ ዘለዉ ተመዛበልቲ ብምኻድ ሓቦን ተስፋን ዘስንቕ ናይ ተስፋ ቃል ትምህርትን ጸሎትን ሂቦም እዮም። ኣምላኽና ጎይታና ኢየሱስ ክርስቶስ ካብ ሰማየ ሰማያት ወሪዱ ኣብ ድንግል ማርያም ሓዲሩ ምስ ተወለደ ኣብዚ ዓለም እዚዩ ን33 ዓመታት ተንቀሳቒሱ ባከያይድኡ ባነጋግርኡ በቲ ቅዱስ መንፈሱ ብዙሕ ህዝብን ካፍቶም ህዝቢ መሪጹ ደሞ ደቀ መዛሙርት ንተልእኾ መሪጹ ኣብ ቅድሚኡ ምስ ተቐመጠ እቶም ደቀ መዛሙርት ድማ በልኺዱ እቲ ምሳይ ውዒልኩም ሓዲርኩም ዝረኣኹሞ ስነ ስርዓት ወይን ድማ ግብረ ገብነት ትሕትና መንፈሳዊ ህይወት ኪዱ ንዓለም ኣብ ጽሕሉ እንዳበለ ክልእኽ እንተሎ ዝተፈላለየ ፈተና እንዳበጽሖም ኣብቲ ዝደለይዎ መዓልቲ ዘይበጽሑ ይዝንግዖም ነሩ። ቅዱስ ኣምላኽና ካብቶም ብዙሓት ቃላት ንደቀ መዛሙርት ዝተናገሩ ሓደ ቃል ተናገሩ ነሩ። ወትከውንኒ ሰማዕትየ በኢየሩሳሌም ብኻሊእ ዓዲ እውን እዚ ቃል እዚዩ ኢየሱስ ክርስቶስ ክናገሮም እንተሎ እንታይ ማለት እዩ ኢሎም ንሳቶም እውን እቲ ቃሉ ብዝሰምዑሉ ግዜ እዚ ቃል እዚዩ ኢየሱስ ክርስቶስ ኪዱ ንገሩ ኣብ ዝበሎም ግዜ መስክሩ ይትቃሉ መስክሩ ብኻሊእ ድማ ምስክር ኩንኒ እቲ እውነት ቃል እቲ እውነት መንፈስ ምስክር ኩንኒ ቃለይ ክትኮንን ኢኹም አንደበተይ ክትኮንን ኢኹም ናተይ መልእኽትስ ናብ ዓለም ክተብጽሕ ኢኹም ኢልዎ መን እቲ መምህር ዝኾነ ኢየሱስ ክርስቶስ እቲ ርእሰ መምህራን
ናይ መምህራን አንደበትን ህይወትን ዝኾነ አምላኽና ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሰማይ ትኽትኮንን ኢኹም ምስክር ክትኮንን ኢኹም አቦና ዘሕለፉ ወቃላት በሐፂር ሰዓት ሰፊሕ ቃል የመሕሊፎም አቱም መምህራን ናይ ቅዱስ ፍሬምናጦስ ዘለኹም መንፈሳዊ ኮሌጅ ኣብ ተፈላለየ አህጉረ ስብከት ዘለኹም አነውን እግዚአብሔር ብዝሃበኒ ጸጋ ዝደኸም ኩልኩም መምህራን እታ ኦርቶዶክስ ተዋህዶ ሃይማኖት እትበሃል ንጽሕትን ክብርትን ዝኾነት ቀዳመይቲ ዝኾነት ቤተ ክርስቲያን ሓልዋ ዘመኑ ተጠቀምሉ ግን ዘመን ከይወስደኩም አነ ንዓይዚ ዓብይ መልእኽቲ እዩ ከቢድ መልእኽቲ እውን ዘመኑ ተጠቀምሉ ግን እቲ ዘመን እቱ ናይ አቦታትኩም እቱ ናይ ኦርቶዶክስ ተዋህዶ ሃይማኖት ዓንዲ ዘነቃነቕ ከይኸውን ተጠንቀቅዎ ደቀይ بخالي من قدي مسكر كونني إذا أنا نا إخزيابير قال زحلف كلكم مسكر كونني إنكاو قويتانا إنكاو أملاخنا يسوس كريستوس دك مزامورتي تقبلهم قالوت ممران تاب دك مزامورتي تقبلهم قالوت ممران كابليك أونتي تقبلهم قالوت ممران كاب ممران تقبلهم قالوت ممران حزز اللو ممران دما كابليك أليك أونتي نتا كاب بعلى باملاكو كاب قدوس بصوا بونا ونمرا كريستوس قالوت ليك أونت تقبلهم الذي سمايت كونني مسكر كونني أونت مسكروا لي ناي ونجيل قال حادر أنا تنكساقي سممهر أو قاريس اللهمو قال من نجار كوي قارصون ممهر كوي قارصون كفيلهم ما استطيعوا وكله جزء كوينه يملس اللوية اسكافت حز الساعات يطيعوا اللوية يملك ليكون إجنت عبية مال اختي أنتم قلوتن عين بركن قلوتن رقيكم ناي ممهر النت سرعة تقبلكم التمهروا زلهم جن حادرا لك أون تبونا حادرا نقبل لنا كبرن سجانوني هذلنا هذا اللعب ميوم سبعة بيتون تعنهم زتحلوا زمنهم زتبارخ يخون እግዚአብሔር አምላክና ሕዙን ዝባዓል እዚ ክነብዕል እንተለና ንሕና ከማን ምን ላዓል በዓልና ናይ ሙሰቦና ሞዓልና ምስ ናይ ሃገረ ስብከትና ብጾቦናውን ማእኸልና ክውዕሉ እይቱ ተስፋ ነሩ ንሶም ግን እሽተይ ኣይተሳኻዕንቲ ዝደለናዮን እሽተይ ጥዕና ምሳንኩም ትሊቀ ስልጣናት ዝበልዎም ግን ሊቀ ስልጣና ምሳና ውዒሎም ይሄው ሃገረ ስብከት ንሕናን በሓደ ውዒልና ኣለና ተዘደለ ድማ ንሱ እዩ ስለዚ ንሕና ናይ አቦታትና ስርዓት ናይ አቦታትና ደግማ ናይ አቦታትና ቀኖና حالنا خن كيد عبي حلاف النزلنا أو زت مرتيز يزلنا هنا مخنياتو نحنا أينا ميرنا نفتن ويتكشانات نسدد نحنا أينا نفت علم نفت عدي كمهرو خلمعو عرق خوردو سلام خجورو نسدهم نحنا أينا سلزي حدا رأي مزولنا زلوا بونا لما عنتناتهم قال نسمع علمبر أنا بزحنا قريد لني قالهم تقبلنا يلنا كبره ومن الله نحنا ونبونا خبر نهب وتكونني سمايتي تمالي بإيسوس كريستوس لما عنت ما بليك أليك أونت أبونا ممهر ياريد أبونا سلزخونة حزون ونت أبونا سمايت خنكونينا كنمسكرينا تمايوهم تعقلقلتهم تزهاونا قال እግዚአብሔር يتقدس قالونا بحزب زحلفوه لعل حمسان قلن عمت بأستمر صنحوه بتاتخالهن عندبت حلينان أمهرنان نخن برما صلاتهم يردانا ناي كلهم قدسان بوتاتنا أبزو بوتازيو زدخم زدفعو بصوان لكان أباسات لك أونت بيت كريستيان بوتات كلهم مؤمنان حزب እግዚአብሔር عدمن تعنان هيبو بزح سرح حليفهم يوم نحن عدمناتاتهم بركة قبلنا سرح نسرح ناي زيهر قدس فقاد يخون اسم ممهر هج يهو بركة أي مجرشاي ياو ممهر بركة اندها بإذن نبر حزون بركتهم ناي منفس قدس مسحفتهم يمزونا زلو زيابير يقبل لهم يغني اللي بعلو ناي سلام ناي فقر ناي بركة يقبر لنا بيت كريستيان سلام يقبر لنا حزبنا سلام يهابنا أزمرا زلو وخرمتي يقبر لنا كلن حزب تقرايج أني أوازل لنجر كل تفتحوا سلام فقرون يعدلنا وسبحات لك زيابير